السلام عليڪم سنگت. ويو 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 ويو. سنگت خوش آهيو خير خيريت آ سڀ ٺيڪ ٺاڪ آ حال احوال ڏيو ڇا پيو ٿئي ڇا واپرائي پيو ٻڌايو ته سهي. اي راڻا خان اي اسين سڀ خوش آهيون پر هيڪي ماڻهو جو منهن لٿل اٿئي اي ان کان ته حال احوال ڪريو. جيڏانهن تنهنجو اشارو آ نه آئون سمجهان پيو ايڏانهن اشارو آ نه نبو ڏانهن. اي هائو راڻا خان ٻيو. ڏس نه تون روز پاڻ ڏسين پيو هتي هر روز ڪو نه ڪو مسئلو آهي ئي آهي. هڪ ڏينهن هڪڙو مسئلو ڇڏايان ٿو ته ٻئي ڏينهن وري ٻيو مسئلو ڳچي ۾ ٿو اچي پئي. تنهنجو آ پير ڳرو وڃي کڙي ٺپراء. يا ان کي ڏنڀ ڏيار کڙي کي ته اهو ڪم ٿئي. اي نبو اي ڪيڏانهن پيو وڃين؟ اي راڻا خان هي ته ڪاوڙجي ويو هليو. اڙي بابا نبوء جي ڪاوڙ هن راڻي خان جي اکين تي. هن جي ڪاوڙ حجت واري آ. هن جي ڪاوڙ تي مون کي خوشي ٿي آ. اي راڻا خان اي تنهنجون ڳالهيون سمجهه کان ٻاهر آهن. هي ته پهريون مثال آهي ته ڪاوڙ ۾ خوشي. ڪا به ڳالهه ٻڌ. دلي دوست دل وارا دوست جيڪڏهن پنهنجن سان ڪاوڙ نه ڪندا ته ٻيو ڪنهن سان ڪندا ٻڌاء. اي ڪانڀو اي راڻي خان جي دل ته ڏس، اي نبوئڙو سانڊري وانگر ڦوڪجي روانو ٿي ويو. اي پر راڻو خان اي ان جا گڻ پيو ڳائي. ربو او ربو ڳالهه گڻ ڳائڻ جي ناهي. نبو اسان جو پيارو دوست آ، دلي دوست آ، هن جي ڪاوڙ به واجب آ، جائز آ. اي ڪوهه نه ٿو بلو ڪرينس، اي بلو ڪرينس نه بلو، اي عزت جي ڳالهه آهي. اڙي اها ڳالهه ته آئون پهرين به ڪري ويٺو آهيان، وقت ملي ڪونه ٿو جو ماڻهو ان نبو واري مسئلي کي هٿ ۾ کڻي. اي پر راڻا خان، اي هاڻ ته خير سان ڪو به مسئلو ڪينهي. اڙي يار توهان سڀني کي خبر آ، ٻه ڏينهن پهرين هڪ وڏي مسئلي مان مس جان ڇڏائي آ. ڪالهه آرام ڪيوسين، اڄ کان وٺي لڳئون ٿا نبوء جي ڪم سان. بس نه ڳالهه ئي ايتري. اي راڻا خان، اي تون چوين ته پٽيل کي گهرايون؟ ها ها، تون وڃ پٽيل ڏي، گهرائينس، موڪليونس ٿا مٺل ڏي. وارو ڪر، اٿ نه، ويهي ڇا ٿو ڪرين، وڃ. پوء راڻا خان، آئون هينئر جو هينئر، اي پاڻ وڃي ٿو پٽيل کي ڳنهي اچان. تون ويندين ته ڪم ٿيندو نه، وڃ وارو ڪر. جهڙو نبو چڙهيو تهڙو هي ربو چڙهيو، رسي ويو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.